ظروف غامضة، وحسب ما كشف عنه صديقه المقرب صاحب قناة في الشبكة. وفاة اليوتيوبر الجزائري المعروف هشام صاحب قناة يوتيوب في العارضة، والتي يقدم فيها محتوى رياضي يخص المنتخب الوطني الجزائري وأخبار المحترفين. صديقه ومن خلال فيديو مدته حوالي دقيقة على منصة يوتيوب أكد وفاة صديقه هشام في السويد، وأضاف بأنه تواصل مع الشرطة السويدية وحصل على معلومات تفيد بأن الوفاة حدثت في ظروف غامضة وليست وفاة عادية، لكنه فضل عدم الكشف عن كامل التفاصيل. قلب خاوتي، يلعبوا قلب، لاعبين يلعبوا قلب يا خاوتي. اما تشوف مولودية الجزائر، تشوف شباب بلوزداد يلعبوا باردين، JSK باردين. شكون اللي يسحق الاموال؟ اللي راهم يشرفوا في الجزائر. ربنا.